ناظرين پيپلز پارٽي چونڊ منشور جو اعلان ڪري ڇڏيو. Peoples party chairman Bilawal Bhutto Zardari اعلان ڪندي چيو ته حڪومت ۾ اچي علاج ۽ بجلي مفت ۽ ٻوڏ متاثرن کي 30 لک گهر تعمير ڪرائي ڏنا ويندا. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ جلسي کي خطاب ڪندي peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو ته هارين ۽ پورهيتن کي بينظير انڪم سپورٽ پروگرام جيان ڪارڊ جاري ڪيا ويندا. وڌيڪ تفصيل هن رپورٽ ۾. Peoples party chairman Bilawal Bhutto Zardari ملڪ کي مسئلن مان ڪڍڻ لاء 10 نقاطي ايجنڊا جو اعلان ڪندي چيو آهي ته بجلي ۽ علاج مفت ۽ 30 لک گهر تعمير ڪرائي بي گهر ٿيل ماڻهن حوالي ڪيا ويندا. ڪه همارا 5 سال پلان مين هر پاڪستاني ڪا تنخواه ڪو ڊبل ڪر ڪي تاڪه وو يه مهنگائي ڪا مقابله ڪر سڪي ڪه يه ڪام پاڪستان پيپلز پارٽي انشاء الله تعالي ڪر ڪي دکائي گي. بجلي ڪي بات هي ڪه هم 300 يونٽ ڪا سولر بجلي حڪومت اس ڪا وو پي ڪر ڪي ان ڪو سولر دلوائين گي تاڪه غريب ترين لوگو ڪو سولر ڪي ٿرو مفت بجلي ديا جائي اور انشاء الله تعالي يه صحت ڪا نظام يه مفت صحت ڪا نظام هم پورا پاڪستان ڪي تمام ڊسٽرڪٽس مين کڙا ڪر ڪي دکائين گي. هم ايسي راج قائم ڪري جو غريبو ڪي هو، جو عام آدمي ڪا هو، جو ڪسان ڪا، مزدور ڪا، ميري طالب علمو ڪا راج هو. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ شهيد بينظير ڀٽو جي ورسي جلسي کي خطاب ڪندي peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو ته پي پي پراڻي سياست کي دفن ڪندي، ڪجهه قوتن سوچيو ته بينظير ڀٽو کي رستي تان هٽائي پي پي کي ختم ڪري ڇڏينديون. هن چيو ته ملڪ کي رڳو عوام ئي ڏکيائين مان ڪڍي سگهي ٿو، ملڪ ۾ ڪا جماعت وفاق کي بچائي سگهي ٿي ته اها پيپلز پارٽي آهي. ڪي اليڪشن ڪرو دودھ ڪا دودھ اور پاني ڪا پاني هو جائي گا، يي جو ڊراما چل رها هي پاڪستان ڪي عوام پاڪستان ڪي عوام فيبروري ايٽ ڪو ايڪ منهن توڙ جواب دين گي، باقي جو هماري سياسي جماعتين هي. ان ڪي ليي ڀي همارا پيغام هي آئي ذرا اليڪشن لڙو. يي پراني سياسي جماعتين بن چڪي هين پراني سياستدان بن چڪي هين جو پراني سياست ڪرتي هين. پي پي جو مقابلو ڪنهن سياستدان يا سياسي جماعت سان ناهي، پي پي جو مقابلو مهانگائي، بيروزگاري ۽ غربت سان آهي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari P T I باني ۽ ميان نواز شريف تي تنقيد ڪندي چيو ته هڪ جيل مان نڪرڻ لاء ٻيو جيل وڃڻ کان بچڻ لاء چونڊون چاهي ٿو. اگر ايڪ جيل مين هي يا دوسرا جيل مين هي پاڪستان ڪا عوام اس مهنگائي ڪا خاتمه چاهتي هين پاڪستان ڪي عوام اس غربت ڪا خاتمه چاهتي هين پاڪستان ڪي عوام صرف اور صرف اس سياسي جماعت ڪي ساتھ دين گي جو ان ڪي ساتھ سنجيده هي. 10 ايسي ڪام هين جو مين ڪرنا چاهتا هون. اسان انهن منجهان ناهيون جيڪي ڊيل ۽ مخالفن کان ڪاغذ ڦريندا آهن. پهرين اهي ٻين جي ڪلهن تي سياست ڪندا هئا، اڄ به ڪجهه ماڻهو ٻين جي ڪلهن تي سياست ڪرڻ جي ڪوشش پيا ڪن. سياسي مخالف اڄ به نفرت ۽ ورهاڱي جي سياست ڪري رهيا آهن. اسان اليڪشن کي مقابلو سمجهندا آهيون، چونڊن کان ڊڄون نه ٿا، ڄمي مقابلو ڪنداسين. وو تقسيم ڪي سياست، وو نفرت ڪي سياست، وو پراني سياست ڪو دفن ڪر ڪي اس اليڪشن مين جائين گي اور انشاء الله تعالي پاڪستان ڪي عوام پيپلز پارٽي ڪي ساتھ ايڪ بار پھر دين گي. مگر 18 مهينا هم ني ان ڪي ساتھ حڪومت تو ڪيا. خارجه سطح پي ڪام ڪر ڪي دکايا. هن چيو ته حڪومت ۾ اچي 5 سالن ۾ پگهارون ٻيڻيون ڪنداسين، غريب طبقي لاء 300 يونٽ سولر انرجي جو انتظام ڪنداسين، برابر معياري تعليم جا منصوبا پيش ڪنداسين، سڄي ملڪ ۾ صحت جو مفت نظام لاڳو ڪنداسين. سندس چوڻ هو ته ٻوڏ متاثرن کي 30 لک گهر ٺاهي ڏينداسين، ڪچن آبادين ۾ رهندڙن کي مالڪاڻا حق ڏنا ويندا. هن چيو ته سڄي ملڪ جي مزدورن لاء بينظير انڪم سپورٽ ڪارڊ متعارف ڪرائينداسين، نوجوانن جي يوٿ ڪارڊ ذريعي مدد ڪئي ويندي، سمورن ڊويزنن ۾ يوٿ سينٽر قائم ڪيا ويندا. هم اليڪشن مين ڊٽ ڪي مقابلي ڪرني والي هين. جب هم اپني قائدين ڪو دفن ڪر رهي هي تو تب ڀي هم ني اليڪشنز لڙي هي آج ڀي هم اليڪشنز لڙني ڪي ليي تيار هي يه همارا هي مطالبه ٿا. हमारा ही मुतालबा था कि इलेक्शन करो और आज भी हमारा मुतालबा है कि इलेक्शन करो।